مرحومین دے درجات بلند و بالا فرما، سایہ معصومی نصیب فرما، ساݙی نوکری حاضری قبول فرما، پردہ دار عزت دار ماواں بھیݨاں دھیاں دا ٹریا قبول فرما، حاضر دعا دے شرعی نیک مقصد پورے فرما۔ لکھاں دی کروڑاں دی ہکا دعا، حجت دوراں ولی العصر امام زمان دے ظہور اچ تعجیل فرما۔ اس قابل بݨا امام دی زیارت توں مشرف ہو سکیے۔ دعاواں دی قبولیت واسطے، امام دے ظہور واسطے مل کے با جماعت صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ عظیم عبادت ہے، اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، اچی صلوات سارے پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اپݨے اپݨے مرحومین دی بخشش واسطے صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ 14 دے خالق دا نام بآواز بلند چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ یک زبان ہو کے نعرہ حیدری۔ حسینیت، سب بولو حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد دے دشمناں تے لعنت، سادات دے پاݨی بند کریندیاں تے لعنت، پاک سیدہ دے دشمن تے لعنت۔ صلوات بر محمد و آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تبرکاً حاضری۔ ٹھیک ہے نا بابا؟ چونکہ وقت ہی کوئی نہیں۔ ہاں، ٹھیک ہے سائیں، سمجھی ٻیٹھے ہیں۔ درجات بلند ہوون وݙے راکڑ دے۔ الہی آمین۔ او آہدن جیڑھا ذاکر چھیکڑ تے پڑھے نا، اوندے ݙو نقصان تھیندن۔ مومناں کول داد مک ویندی ہے تے بانی کول نیاز ہی مک ویندی ہے۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ صلوات سارے اچی آواز نال پڑھو۔ ٻیٹھے ڈھسا رہے وے، صلوات تاں ساریاں کوں آندی، اچی صلوات چا پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بسم اللہ، بے شک، بے شک، بے شک، ماشاءاللہ۔ کیا فیض خالق دا محبو پنجتن دے گھر تے ہا؟ کیا فیض خالق دا محبو پنجتن دے گھر تے ہا؟ روح الامین جیسا ملک ہر دم ملازم در تے ہا۔ میں سادات دی عزت کھڑا ݙسینداں جو بے نیاز اللہ نے 14 کوں کتنی عزت بخشی ہے۔ کیا فیض خالق دا محبو پنجتن دے گھر تے ہا، روح الامین جیسا ملک، استاد جی، روح الامین جیسا ملک ہر دم ملازم در تے ہا۔ ایں واسطے جبریل نازاں ناز کن ہر ہر تے ہا، جو نام پنجتن پاک دا جبریل دے ہر پر تے ہا۔ سبحان اللہ۔ انج نہیں، ہتھ بلند کر کے حیدری۔ موت غریب الوطن دے مارو، بس ݙینہہ لہندا پئے، ݙو ویݨ کرینداں، تیݙی اکھ ڄاݨے، شام آلی بی بی ڄاݨے۔ تساں کوئی 1 میل دا پندھ کر آئے ہو، کوئی 2 میل، کوئی 4 میل، ذکر دی قسم ہے، کوئی ایہو جیہے پردہ دار آئے ہوئن جنہاں شام ونڄݨا ہے، کوئی ایہو جیہے پردہ دار آئے ٻیٹھے ہن جنہاں قم دے پہاڑاں اچ ونڄݨا ہے۔ میں صدقے ہو جاواں، میں بسم اللہ کراں۔ کوئی ایہو جیہے پردہ دار آئے ہوئن جنہاں شام ونڄݨا ہے، کوئی ایہو جیہے پردہ دار مہمان اڄ بانی دے جنہاں جنت البقیع ونڄݨا ہے۔ موت غریب الوطن دے مارو، پئے وڄسن راتیں ݙینہاں۔ بھئی جان کر یاد حسین دی غربت کوں، مخلوقاں روسن پئیاں، تے انعام حسین دے رووݨ دا صلہ تاں ملݨا ہے۔ انعام حسین دے رووݨ دا تیکوں ݙیسن سیݨ دیاں دھیاں، جیڑھیاں ناں چا ویر دا رووݨ کیتے ایں جڳ توں لہندیاں ڳئیاں۔ صدقے ہو ونڄاں، جیڑھا ناں چا ویر دا رووݨ کیتے ایں جڳ توں لہندیاں ڳئیاں۔ جنگ ہوندی ہے جواناں نال، حسین دے کمسن ٻچڑے دا کیڑھا قصور آ۔ سݨدے پئے وے ہکے ݙینہہ اچ ترائے واری کٹھا نے۔ او میں صدقے ہو ونڄاں، جنہاں دی چھوٹی اولاد ہے، بندہ ذاکر سوچ کے نہیں آندا جو میں کیا پڑھنا ہے۔ جیندے اتے سئیاں دی ݙکھاں دی مہر لڳی ہوندی ہے، اوہے ݙکھ بندہ پڑھدا ہے۔ کٹھے ٻچڑے کوں اکبر دا غریب بابا، اکبر دا زخمی بابا، بھراواں مویا حسین، ٻچڑاں مویا حسین، کٹھے ٻچڑے کوں چا کے خیمے ول لائے۔ آہدا ایہو کجھ ودے، میݙا اللہ میݙی غربت ݙیکھ، پتراں دیاں لاشاں ودا چینداں۔ او میں صدقے ہو ونڄاں، میݙا اللہ میݙی غربت ݙیکھ، ٻچڑاں دیاں لاشاں ودا چینداں۔ شبیر خیمے آئے، ہکل ماری اس، اصغر دی اماں۔ جی سردار۔ میرے امام فرمایا، اماں فضہ۔ جی سردار۔ جی حسین۔ جی اکبر دا بابا۔ اصغر دی ماں کن ڳئی ہے؟ بی بی آہدی، جیڑھے ویلے دا اصغر کوں تیر لڳا ہے، خیمے اچ ہتھ ودی مریندی ہے۔ تے آہدی ایہو کجھ ودی ہے، لال، ماں کوں نظر کجھ نہیں وی آندا۔ تیݙے بعد اندھارا نظر آندا ہے۔ صدقے ہو ونڄاں، جنہاں دی چھوٹی اولاد ہے۔ شبیر فرمایا، جلدی کر، اصغر دی ماں کوں بلا گھن آ۔ بس انتظار ختم، ویݨ پیا کرینداں سیدزادہ۔ اصغر دی ݙکھی ماں سامݨے آئی ہے۔ شبیر کٹھا ہویا ٻچڑا ݙتس، فرمیندن، پتر سنبھال، ٻچڑا پاݨی پی آئی۔ ہائے کر چھوڑے اللہ واسطے۔ کٹھا ہویا بھائی جان ٻچڑا ماں دے ہتھاں تے آئے۔ آخر ماں دا دل آ۔ ڈھئیں مار کے زوار صاحب رووݨا شروع کیتا ہے۔ شبیر جیڑھی ڳالھ اصغر دی ماں نال کیتی ہے، بزرگاں دا ویݨ ہے، میں صدقے ہو ونڄاں۔ سید آہدے ماں اصغر دی کوں بیگالی ہے، ذرا پتر کوں راہ جھل جھل کے احسان کیتائی، برائی کھڑی رہی دروازہ مل کے۔ واہ واہ، بسم اللہ، بسم اللہ۔ سید آہدے رباب توں کوفہ بیگانی ہے، ذرا پتر کوں راہ جھل جھل کے احسان کیتائی، برائی کھڑی رہی دروازہ مل کے۔ سید آہدے نہیں ماواں ݙیہدیاں ہایاں ٻچڑیاں دے تے زخماں دا ول ول کے، توں پتر کوں چا میں قبر بݨینداں، دفنیندیاں ݙوہیں رل کے۔ سید آہدا اللہ گواہ گرم ریت تے ٻچڑے کوں میری سیݨ سمائے۔ ݙوہیں ہتھ وارث دے قدماں تے رکھ کے آہدی، نہ روا، ہے بالی آپ آ شریعت دا، نہیں جرات جو میں سمجھاواں۔ بی بی آہدی ہے، نہیں پیو دفنیندے ہایا ٻچڑا کوں، نہیں لاشاں چیندیاں۔ بھلا اولے آخری ویݨ کیکوں سݨاؤں؟ مکائی کھڑاں بھائی جان، کٹھے ٻچڑے کوں میرے امام چائے، ٹٻے دی ڳیڑ لا کے غریب ٻہہ ڳئے۔ آہدا بیٹے تلوار منت لا، میکوں اصغر دی قبر بݨا ݙے۔ ہائے میݙا اللہ، سید آہدے منت لا، میکوں ٻچڑے دی قبر بݨا ݙے۔ تلوار آہدی ہے، میں لڑݨ نہیں آں، میں قبراں بݨاوݨ تے نہیں آئی۔ سید آہدے میݙے ݙیکھ، میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ سید آہدے میݙے ݙیکھ، میݙا غازی ٹر ڳیا ہے۔ بھلا اولے میرے امام سید آہدا آپ قبر بݨائی ہے۔ جئیں ویلے قبر بݨائی ہے، زمین ہل ڳئی ہے، اللہ دا عرش ہل ڳیا ہے۔ جبریل آہدے پالݨے والا، میں بھلدا یا اوہو حسین ہے، جیندا پینگھا میں عرش تے گھن آیا ہمی۔ آواز قدرت ہے، جبریل توں نہ بھلدا ہے تاں اوہو غریب آ۔ آہدے پالݨے والا اجازت ݙے، میں ایندی مدد ونڄ کرینداں، قبر ونڄ بݨوینداں۔ آواز قدرت ہے، جے ویندیں جبریل بݨ کے نہ ونڄ، وت غازی بݨ کے ونڄ۔ غازی دے مریدا، جبریل غازی دی شکل بݨائی ہے۔ کربلا دے میدان لتھا ہے، مونڈھا ہلا کے آہدے ہاٹوں ونڄ میں قبر بݨینداں۔ سید آہدے کون ہے؟ آہدے نوی سنڄاتا، تیݙا نوکر عباس آں۔ غازی دا نام ہے۔ میݙا امام رو کے آہدے، میݙے ویر دی شکل دا پاک ملکا، ݙے جلدی چھوڑ میدان، متاں غازی سمے۔ ہک منٹ، ہک، ہاں، ٹھیک، ٹھیک۔ کیا ہے؟ صلوات پڑھو۔ ٻہو، ٻہو، ہک ݙو ذاکر رہ ڳئے، دعا آخری منگا کے ویسو۔ ولا وی اپݨی زباناں کوں معطر کرو نال درود دے۔